یقین کرو کہ اساں نے نا ان ایکسپیکٹڈ بھائی، اسی تے پتہ ہی کونی سی بھائی فائرنگ ہوسی یا شیلنگ ہوسی، انہاں خالی کنٹینر ہی اتھا رکھے ہیں۔ ٹھیک ہے۔ عوام نی غلطی ہے کہ ایک ایمبولینس آئی ہے، اس نے اندر مریض سی۔ ٹھیک ہے۔ مریض او جڑا ول دیر کوئی 10، 15 منٹ کھلتے رہے، مطلب کنٹینر ہٹائی اڑن۔ لیکن او مریض پھر واپس میرے پر مڑ گیا۔ عوام کی پھر اساں نے نا غصہ چڑھی گیا، تے مریض نو پتہ نہیں کیا حالت ہوئی ہوسی ہے۔ اپروں شیلنگ تے پہلے ہوائی فائر ہوئے۔ عوام جڑے کوئی اساں نے نا اگے پچھے ڈری تے اگے پچھے ہوئی گیا۔ جب واپس پھر اچھنے پے سن، پھر انہاں شیلنگ کیتی ہے۔ سو میں بھی اس نے اندر موجود ساں۔ میں اصل وچ، تسی پتہ کہ ولاگ بنانا پیا سا، میں بھی آں کہ پرامن احتجاج ہے۔ جی، جی۔ میں بھی اس نال شامل ہاں، میں بھائی چلو پرامن ہے۔ بالکل ہی۔ تے جدوں شیلنگ ہوئی ہے، میں آپے حیران ہوئی گیا، اور یقین کرو کہ پہلا شیل اچھی تے ماڑے پر ہی تے ماڑے کول ٹٹا ہوا ہے۔ بری حالت، اور جڑے آڈینس تکیا ہوسی ولاگ، اساں اتھوں نسی تے ادھر گئے ہاں، جیوں ادھر گئے ہاں، انہاں اگے شیل سٹے ہیں۔ بھائی جدھر جانے سن ادھر کے شیل سٹے ہیں۔ بالکل ہی گل۔ شیلنگ بہت ہی زیادہ ہوئی ہے، کچھ شیل جڑے نے گھراں نے اندر گئے ہیں، اور جس نے اندر سیدھا کہ گھراں نے فیملی سی، وہ فیملی نسی تے پھر دوئے گھراں نے اندر گئے۔ بہت ہی بھائی، وہ سمجھ لو پوری دیہاڑ اس طریقے نال چلنا رہیا وا۔ اس نے اندر منیب ایک مڑا وا ہے، تلیا جٹاں نا۔ سارے پہلے اس کی فائر لگے۔ ترنوٹ نا رہائشی ہے، ماڑا جانے لایا۔ وہ اساں پھر گئے ہاں، پھر باقی کافی دوست احباب انہاں اپر چکی تے انہاں آندا وا۔ ہن ایکشن کمیٹی نا ایک ہے، انہاں نے گل انہاں ہے کہ اساں پروٹیسٹ کرنا وا ہے، لیکن پرامن۔ پرامن۔ کوئی انتشار اساں نہیں پھیلانا، کیا ہونا پیا؟ وہ ایک سائیڈ دسنے سے۔ سنگل سائیڈ دسنے سن۔ وہ عوام نی سائیڈ نہیں دسنے۔ ماڑی کوشش سی میں دوواں سائیڈ دسی سکاں، اصلی کیا ہونا پیا۔ میں نہ آنا بھائی، میں تھا کوئی انتشار پھیلانا پیا سا، ماڑے بھی شیلنگ ہوئی ہے، فائرنگ۔ تساں ایک یقین کرو کہ فائرنگ ساڑے پر ہوئی ہے۔ بالکل۔ اساں بڑے ہوئے بچے ہاں۔ ویسے جڑا موسم ہے نا، او تاں ٹھنڈا ہوئی گیا ہوا ہے، لیکن جڑا کشمیر نا موسم ہے نا، جڑا سیاسی موسم ہے، او اجے تک ٹھنڈا نہیں ہویا۔ اور سٹرائیک جڑی ہے، او جاری ہے، اور اج پنجواں دیہاڑا ہے، اور مسلسل لاک ڈاؤن ہے کشمیر نے اندر، اور پورا کشمیر بند ہے، اور نہ ہی سروس بحال ہوئی ہے، اور نہ ہی انٹرنیٹ بحال ہویا ہوا ہے۔ جیسے ہی پلاک آلی سائیڈ پر اساں، آخری موڑ ہے نا، اس موڑ تو پہلے اس جگہ پر کنٹینر پیا سی، اور اس جگہ پر کی بھی جڑا نا کنٹینر لائی کے بند کیتا۔ اور اتھوں سامنے پلاک نا پل، اور اے آلا کنٹینر جڑا تک ہن کیڑی جگہ گیا ہوا ہے۔ اے کنٹینر پیا ہوا ہے جڑا اتھوں ٹاپ اپروں بن سٹیا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 3 اکتوبر 2025 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں چ مکی لازمی یاد رکھے۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے کہ کشمیر ساڑا اج پنجویں دن وی بند ہے اور اجے تک کوئی مذاکرات جڑے نہیں ہوئے، نہ اس نے پر کوئی مزید اپڈیٹ ہوئی ہے۔ اور جس طرح لاک ڈاؤن سٹارٹ ہویا سی، تساں کی پتہ نا، منڈے تو، اور اج فرائیڈے ہوئی گیا اور اجے تک پورا کشمیر بند ہے۔ اور میرپور نے اندروں جڑا سی قافلے مظفر آباد دی طرف روانہ ہوئی گئے، جس طرح میں تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی۔ اور اسے طرح ڈڈیال نے مقام اپروں وی جڑا نا بہت بڑی تعداد وچ لوگ جڑے نے او مظفر آباد شامل ہوئے نے جائی کے قافلے چ۔ اور اج میں تساں کی لے کے آیا واں ڈڈیال، اور بیک گراؤنڈ تساں کی نظر آئی رہیا ہوسی پل پلاکاں نا، جڑا بڑا فیمس پل ہے، اور اس پل کی جڑا اتھوں بند کیتا سی، اور جتھوں اس نی انٹری سٹارٹ ہونی ہے اس جگہ کی بھی بند کیتا سی۔ تے اج نے ولاگ وچ تساں کی یہ ساری صورتحال دساں کہ اتھا کس لیول پر انہاں اے بند کیتا سی اور کس طرح اتھا سٹرائیک وغیرہ ہوئی، اور اس لے اج نی کیا پوزیشن ہے۔ میرپور نے اندر تے بالکل اج نارمل روٹین سی۔ کل جس طرح کہ تساں کی میں دسیا سی کہ بہت زیادہ صورتحال خراب رہی ہے، لیکن ہے کہ الحمدللہ اج جڑا وے او صورتحال تھوڑی بہتر ہے۔ اور جڑے بھی اتھے بندے آندے سن انہاں سارے کی اتھوں شفٹ کر چھوڑیا۔ تساں جڑا تکیا ہوسی انہاں نے بیانات بھی باقی جگہاں پر بھی آئے کہ اتھوں جڑا وہ کس طرح گئے۔ تے باقی یہ ہے کہ اچھو ہن تساں کی لے کے جلنے آں۔ اتھوں میں تساں کی ویو کرانا واں کہ اس جگہ کنٹینر لائے سن، اتھوں بند کیتا سی رستہ، اور پھر مڑی کے اتھوں پلاک نا پل جڑا نا کراس کری کے تے تساں کی پارلی سائیڈ پر جاساں، جڑا تساں کی اتھوں دساں کہ جس جگہ اپروں کنٹینر جڑا نا پلا نے اپروں بن سٹیا سی، او جگہ وی تساں کی دساں۔ اور کنٹینر اجے وی اتھا موجود ہے، اتھا پیا ہوا ہے۔ ایک رستے چ اس اگلے موڑ وچ وی کنٹینر بن سٹیا سی، او جگہ وی تساں کی دساں، اور اتھوں سٹارٹنگ وچ وی تساں کی دساں۔ اور اس ویلے جڑا نا بارش جڑی ہے او سٹارٹ ہے، اور جس لے میں میرپوروں نکلیا سا نا، تے اس جگہ وی جناب نا کافی زیادہ بارش جیڑی ہے نا صبح، نیو سٹی جیڑا چوک ہے نا، اتھا کافی زیادہ بارش ہوئی ہے۔ اور اس موسم نی جیڑی ہے نا اج پہلی بارش، کیاں کہ شدید گرمی اور حبس سی پچھلے دناں چ۔ تے سب تو پہلے جناب نا، تساں چھوٹا جا او کلپ تکی لو کہ جس لے میں میرپور نکلیا نا، ادھر سفر اپنا سٹارٹ کیتا ہوا ہے، تے میرپور نے اندر تکو سب تو پہلے کہ کیا منظر ہے، تے اس تو بعد پھر تساں کی میں اتھے نی ساری صورتحال دسنا واں۔ جی ویورز، اج ماشاءاللہ موسم سرما نی جیڑی ہے نا، او پہلی بارش سٹارٹ ہوئی ہے، کیونکہ تساں کی پتہ ہے کہ پچھلے تقریباً ایک مہینہ جیڑا شدید ترین حبس اور گرمی سی، تساں ہمارے ہر ولاگ وچ تکنے رہے ہو، اور اج تکو اللہ تعالیٰ نی رحمت لے اور اس مناظر تکن لگے ہو جناب نیو سٹی نے، نیو سٹی نا جیڑا دوسرا چوک ہے۔ ویسے جیڑا موسم ہے نا، او تاں ٹھنڈا ہوئی گیا ہوا ہے، لیکن جیڑا کشمیر نا موسم ہے نا، جیڑا سیاسی موسم ہے، او اجے تک ٹھنڈا نہیں ہویا۔ اور سٹرائک جیڑی ہے، او جاری ہے، اور اج پنجواں دیہاڑا ہے، اور مسلسل لاک ڈاؤن ہے کشمیر نے اندر، اور پورا کشمیر بند ہے، اور اجے تک بھی ڈیڈ لاک ہے۔ کسے قسم نے مذاکرات اجے جیڑا نا، او سٹارٹ کو نہیں ہوئے، نہ ہی انہاں نا کوئی رزلٹ آیا ہوا ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ جس طرح سگنل اور جیڑا انٹرنیٹ ہے، او اجے تک بند ہے۔ وزیر اعظم پاکستان نی طرفوں نئے رکن جیڑے اس نے شامل ہوئے مذاکراتی کمیٹی چ، اور ایہہ خبر سی راتی کہ او مظفر آباد پہنچے، لیکن فی الحال تک کسے قسم نا کوئی رزلٹ جیڑا نہیں آیا، کیونکہ شوکت میر صاحب نا ایہہ بیان سی کہ جب تک سروس اوپن نہیں ہونی، تب تک اساں بالکل کوئی بھی اساں اس نے اپر مذاکرات نی ٹیبل پر اساں نہ اچھنے، کیونکہ سروس بحال ہوسی اور اساں کی ساری طرفوں ساری صورتحال نا پتہ چلسی کہ ساڑا کتنا نقصان ہویا، کتنے بندے شہید ہوئے اور کیڑی کیڑی جگہ کیا کیا نقصان ہویا ہوا ہے۔ تے اس تو بعد اساں سارے فیکٹس فگر لئی کے تے پھر اساں ٹیبل پر بیساں اور پھر اساں مذاکرات کرساں۔ باقی جس طرح کہ تساں کی پتہ کہ پورا کشمیر جیڑا ہوا اج پنجویں روز اور جیڑا سروس اور انٹرنیٹ ہے، او اج چھیواں روز گزری گیا ہوا ہے اور اجے تک جناب انہاں حکمراناں کی خدا نا خوف نہیں آیا۔ جیڑے ساڑے اوورسیز ہن، جیڑے ساڑے بھین بھائی جیڑے باہر پردیس وچ بیٹھے ہوئے ہن، او کس طرح اتھے اپنے پیاریاں تو دور بیٹھے ہوئے ہن اور انہاں نا کوئی رابطہ نہیں ہوئی رہیا۔ اور اس نے بے شمار لوگ سن جنہاں نے ایسے نے جنہاں ٹریولنگ کرنی سی یا جنہاں ادھروں اچھنا سی، اور کسے قسم نی انہاں کول کوئی اپڈیٹ نہیں ہے کشمیر نے اندر۔ اور اس جگہ پر ماڑا کھلنے نا بھی ایک مقصد ہے، اور ادھر تساں کی ساریاں گڈیاں نظر اچھنیاں پیاں، سامنے تساں تکن لگے ہو نیو سٹی نا گیٹ، اور جتنیاں گڈیاں اتھے کھلتیاں نا، اے سارے لوگ ہن بیچارے کہ جنہاں نے جیڑا نا موبائل سروس جیڑی ہے نا، او تساں کی پتہ نا بند ہے، تے اتھے سارے لوگ اچھنے ہن اور انٹرنیٹ یا کوئی سگنل آئی جانا یا کسے کی کوئی کال ہیل کرنی ہوئے تے جہلم نے سگنل ہن جیڑے، او بھی بالکل اس طرح ہلکا پھلکا ہی بس کوئی ہونا ہوئے۔ اگر آخو نا کہ بالکل ایگزیکٹ اتھے کوئی سروس اچھنی ہوئے تے او گل کوئی نہیں۔ بس ایہہ ہے کہ کوشش کرنے لوگ کہ اتھا کوئی تھوڑا سگنل اچھن تے پھر جیڑا نا اساں کوئی رابطہ کراں اپنے نال۔ اے تکن لگے ہو توڑو توڑ لین لگی ہوئی ہے گڈیاں نی۔ بارش نی تھوڑی جی سپیڈ جیڑی ہے نا او گھٹی ہے۔ میں کوشش کرنا واں کہ گڈی چوں باہر نکلی کے وی تساں کی نا اتھا نا ویو تکایا جائے۔ بارش جیڑی ہے تھوڑی سلو ہوئی ہے، اے تکن لگے ہو باہر نے سین۔ اور ادھر تکو۔ بارش نی وجہ تو زیادہ جیڑیاں گڈیاں ہن آئی گئیاں نے۔ ویسے جیڑا نا رات نے ٹائم نا، اے ساری جگہ جیڑیاں نے بالکل فل ہونی ہے، اتھا کوئی بالکل ذرا بھی سپیس نہیں ہونی راتی۔ جی جناب، تساں تکیا ہوا ہے کہ میرپور نے اندر جیڑی ہے نا اج شدید بارش ہوئی ہے اور موسم جیڑا ہے الحمدللہ تھوڑا بہتر ہوئی جاسی۔ جس طرح شدید گرمی اور حبس سی نا، ہن بہتر ہوئی جاسی تھوڑا موسم۔ اور بیک گراؤنڈ تساں تکن لگے ہو، کنٹینر اتھا پے آ۔ اور اے جیسے ہی اساں چکسواری آلی سائیڈ پر اچھنے آں نا، تے رستے چ پلاک پل تو پہلے ہی جیڑا نا اس جگہ پر رکاوٹ لائی کے بند کیتا سی۔ اچھا، ہن اتھاں نی ساری صورتحال جیڑی ہے او تساں کی دسنے آں۔ جیسے ہی پلاک آلی سائیڈ پر اساں، اتھوں آخری موڑ ہے نا، اس موڑ تو پہلے اس جگہ پر کنٹینر پیا سی اور اس جگہ پر کی بھی جیڑا نا کنٹینر لائی کے بند کیتا۔ اور اتھوں جیڑا وا نا، ایک کنٹینر اجے اس جگہ پر پیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر جیہڑیاں اوپر پہاڑیاں نا، انہاں پہاڑیاں پر انہاں قبضہ کیتے سی، اور اتھوں جس لے اے کنٹینر وغیرہ ہلانے سن تے فیر جیہڑا نا اپروں شیلنگ وی کرنے سن اور فائرنگ وی کرنے سن۔ اور اتھوں ہن میں تساں کی اگے لے کے جائی رہیا واں اور تکو تساں اتھوں پلاک پل۔ ہے تکنے پے او اتھوں سامنے پلاک نا پل۔ اور اس نا جیہڑا اگلا کارنر ہے نا، ایس کارنر چوں اتھوں جیہڑا نا کنٹینر بن سٹیا ہوا ہے۔ اگے لے کے جاساں تساں کی پلا نے اوپر اور تساں کی اتھوں او کنٹینر وی دسنے ہیں۔ اور ادھروں ساری تساں کی میں صورتحال دسی۔ اچھا، ہن تساں کی تھوڑا اگے لے کے جلنا، اتھوں جیہڑا اک ہور کنٹینر چائی کے نا تے اتھوں بن سٹیا ہوا ہے، او وی تساں کی دسنے آں۔ تے فیر مڑی کے جلنے آں پلا نے اوپر۔ اے تکنے پے او، اک کنٹینر جیہڑا ہے نا، اس جگہ پر پھینکی چھوڑیا ہوا ہے۔ اس جگہ کی وی بند کیتے سی، ٹھیک ہے۔ جیہڑا پہلا کنٹینر سا، او اس جگہ پر تکیا ہوا ہے، اس جگہ کی بند کیتے سی اور ادھروں اے جگہ سی، اور اے آلا کنٹینر جیہڑا تکو ہن کیہڑی جگہ گیا ہوا ہے۔ باقی ہن اس تو اگے جیہڑا وے اے چوک آئی جانا وے، اور اتھوں اک روڈ جیہڑی ہے او جائی رہی ہے اپر کوٹلی آلی سائیڈ، اور دوسرا رستہ جیہڑا وے او ڈڈیال آلی سائیڈ پر جائی رہیا۔ اے تکنے پے او۔ جی ویورز، میں اس ٹائم موجود ہاں پلاک پلا پر، جس طرح ساری صورتحال میں تساں کی دسی ہے، اور لکیلی جناب ملاقات ہوئی گئی ہے جناب انیس بھائی نال، اور بڑی خوشی ہوئی ہے۔ اور جس طرح کہ تساں انہاں نے ولاگ تکے ہوسن، اور میں خود اگے انہاں کی بانا کہ میں بڑا انسپائر ہویا واں کہ جس طرح انہاں رپورٹنگ کیتی ہے نا، واحد ولاگر ایسے نے کہ سامنے شیل وی پینے پے، فائرنگ وی ہونی پئی ہے، اور اس سارے ایریے وچ جیہڑا نا انہاں بالکل بے خوف ہوئی کے تے انہاں ہر چیز جیہڑی ہے عوام تک پہنچائی ہے۔ تے ماڑے نال ہن تے جناب تساں نال وی انہاں نی گل کرانے آں۔ جی السلام علیکم انیس بھائی۔ وعلیکم السلام۔ بہت شکریہ، بہت مہربانی جیہڑا تساں نال ملاقات ہوئی ہے۔ تے اے دسو کہ کیسا ایکسپیرینس رہیا اے لاسٹ جیہڑے ترے چار دیہاڑے سن؟ یقین کرو کہ اساں نے نا ان ایکسپیکٹڈ بھائی، اسی تے پتہ ہی کونی سی بھئی فائرنگ ہوسی یا شیلنگ ہوسی، انہاں خالی کنٹینر ہی اتھا رکھے ہن۔ ٹھیک ہے۔ عوام نی غلطی ہے کہ ایک ایمبولینس آئی ہے، اس نے اندر مریض سی۔ ٹھیک ہے۔ مریض او جیہڑا ول دیر کوئی 10، 15 منٹ کھلتے رہے، مطلب کنٹینر ہٹائی اوڑن۔ ہاں۔ لیکن او مریض فیر واپس میرے پر مڑ تے گیا۔ عوام کی فیر اساں نے نا غصہ چڑھی گیا، ہاں۔ مریض نو پتہ نہیں کیا حالت ہوئی ہوسی۔ صحیح ہے۔ فیر مجبوراً عوام کی کنٹینر ہٹانا پیا ہوا ہے۔ جو ہی کنٹینر ہٹایا نا، عوام تھوڑی جگہ آئی ہے۔ اپروں شیلنگ تے پہلے ہوائی فائر ہوئے، عوام جیہڑے کوئی اساں نے نا اگے پچھے ڈری تے اگے پچھے ہوئی ہے۔ جب واپس فیر اچھنے پے سن، فیر انہاں شیلنگ کیتی ہے۔ سو میں وی اس نے اندر موجود ساں۔ میں اصل وچ، تساں پتہ کہ ولاگ بنانا پیا سا، میں وی آں کہ پرامن احتجاج ہے۔ جی، جی۔ میں وی اس نال شامل ہاں، میں بھائی چلو پرامن ہے۔ بالکل ہی۔ تے جدوں شیلنگ ہوئی ہے، میں آپے حیران ہوئی گیا، اور یقین کرو کہ پہلا شیل اچھی تے ماڑے پر ہی تے ماڑے کول ٹٹا ہوا ہے۔ بری حالت، اور جیہڑے آڈینس تکیا ہوسی ولاگ، اساں اتھوں نسی تے ادھر گئے ہاں، جیوں ادھر گئے ہاں، انہاں اگے شیل سٹے ہیں۔ بھائی جدھر جانے سن ادھر اگے شیل سٹے سن۔ اتنی بری حالت بھائی، اسیں بھائی بالکل بلر ہوئی گیا سی۔ ہن اپر سے پولیس والے دسنے کونی سن، اتنا اساں نے نا مرچاں لگنیاں پئیاں، مرچاں لگنیاں، بالکل ہی گل ہے، بالکل ہی گل۔ شیلنگ بہت ہی زیادہ ہوئی ہے، کچھ شیل جیہڑے نے گھراں نے اندر گئے نے، اور جس نے اندر سمجھا کہ گھراں نے فیملی سی، او فیملی نہیں سی، تے فیر دوئے گھراں نے اندر گئے۔ بہت ہی بھائی، او سمجھی کہ پوری دیہاڑ اس طریقے نال چلنا رہیا وا۔ اس نے بعد شیلنگ جو ہی رکی ہے، فیر عوام جائی چڑھی تے گئی ہے اپنی پہاڑی پر۔ ٹھیک ہے۔ جیہڑا کہ میں اپنی اکھاں تکیا، میں کونا، میں بنی سا، میں سارا تکنا سا۔ جی، جی۔ اپر عوام گئی ہے، اس نے اندر منیب ایک مڑا وا ہے، تلیا جٹاں نا۔ سارے پہلے اس کی فائر لگے۔ ترنوٹ نا رہائشی ہے، ماڑا جانے لایا۔ او اساں فیر گئے آں، فیر باقی کافی دوست احباب انہاں اپر چکی تے بن آندا وا۔ سو مین بانے نا مقصد ہے کہ تکو ایک کنٹینر ہٹانے نی وجہ تو انہاں اتنی شیلنگ وغیرہ کیتی ہے، پرامن احتجاج سی ہے۔ بالکل ہی گل ہے۔ چاہن پولیس والے چاہنے تے سارا پرامن طریقے نال ہوئی جائے۔ ہوئی جانا سی، بالکل ہی۔ جیہڑا قافلہ جانا سی مظفر آباد، او گیا اٹھی گیا۔ چلا گیا ہوا، بالکل۔ لیکن جیہڑا جانی نقصان ہویا پولیس والے نا، میں ہمیشہ اپنے ولاگاں نے اندر وی بانا ہونا، تساں نے ولاگ نے اندر وی یہ گل آساں۔ جی، جی۔ پولیس والے جیہڑے نے کشمیری، او وی ساڑے بھرا سن۔ اسے طرح۔ ادھر وی بھرا سن۔ بالکل اسے طرح۔ دوواں سائیڈ جانی نقصان ساڑا ہویا ہوا ہے، ٹھیک ہے۔ بالکل ہی۔ بھرا بھرا کی قتل کرنا پیا ہوا ہے، مارنا پیا ہوا ہے۔ اسے طرح۔ تے میں آنا کہ اس نے ہن اگلی سٹیج کیا ہوئی سکنی ہے۔ کوئی شک۔ سو، ایہہ میں باساں، جیہڑے جیہڑے ایکشن کمیٹی نے، ہن ایکشن کمیٹی نا اک ہے، انہاں نے گل انہاں ہے کہ اساں پروٹیسٹ کرنا وا ہے، لیکن پرامن۔ پرامن۔ کوئی انتشار اساں نہیں پھیلانا۔ اگر اگوں گولیاں مارسن، تے گولیاں کھانے سو تیار ہوئی جو، لیکن انتشار نہیں پھیلانا۔ مذمت نہیں کرنی۔ مذمت نہیں کرنی۔ اچھا، باقی جیہڑے جیہڑے ادھر لوگ سن، فیر جنہاں ماریا ہوا ہے، او آنے کہ پتہ نہیں کون سن، کون نہیں، لیکن انہاں نا ایکشن کمیٹی نال کوئی تعلق نہیں سی، جنہاں جنہاں پولیس کی ماریا ہوا ہے۔ اچھا۔ اے جیہڑے الفاظ نے ایکشن کمیٹی والے نے۔ سر جی، تکو میں اپنی گل دسنا، باقی ایکشن کمیٹی والے جس طرح سوچنے، عوام جس طرح سوچنی ہے، لیکن میں جیہڑی چیز سوچنا ہے نا، میں سمجھنا کہ او وی ماواں نے بچے ہن، بالکل جیڑے فوت ہوئے ہن، جنہاں تشدد ہویا ہوا ہے۔ اسے طرح۔ اک بندہ پولیس والا، ہن اک بندہ لوڑی تے نس 100 بندہ اس کی مارنا سی۔ یہی گل۔ انصاف نہیں ہے۔ تساں اگر واقعی انصاف چاہنے سو بھئی اک بندہ چلو ساڑا شہید ہوئی گیا، اس کی قانون نے حوالے کرو تے اور قانون جیڑا نا انہاں نی فیملی کی انصاف دلاسی۔ تساں آپے اس کی کٹنے ہو، مارنے ہو، پھر آنے انصاف ہی ہونا ہے۔ لائک مار کٹائی یہ بہت زیادہ ہوئی گئی سی۔ بالکل ہی گل۔ بہت بندے شہید ہوئے ہیں، جیڑا کہ میں سمجھنا کہ یہ چیز نہیں سی ہونی۔ اتھے اک تساں تکیا ہوسی ہجیرہ نے اک لڑکا سی، ویسے اس کی ایسا سٹریٹ بالکل اس طرح فائر ماریا نے اس کی جناب، 20، 22 سال اس نی ایج سی، او جناب اس نی ڈیتھ ہوئی گئی اتھے، ٹھیک ہے، ہوٹل پر اتھے کم کرنا سی او میرپور، ٹھیک ہے۔ باقی ہے کہ اساں دعا کرنے آں کہ اللہ کرے سارے مطالبات پورے ہوئی جان، لیکن ہے کہ ماشاءاللہ تساں نا ناں نا جیڑا وچ اے وی اک جناب نا یاد رکھسن بندے کہ جناب تساں جس طرح اساں نے نیشنل میڈیا جیڑا وے تساں تکو کہ کس طرح بائیکاٹ کیتا، کوئی چیز حقیقت نہیں انہاں دسی، ٹھیک ہے؟ کیا ہونا پیا؟ او اک سائیڈ دسنے سے۔ سنگل سائیڈ دسنے سن۔ او عوام نی سائیڈ نہیں دسنے۔ ماڑی کوشش سی میں دوواں سائیڈ دسی سکاں، اصلی چ کیا ہونا پیا وا۔ بالکل ہی گل ہے۔ ماڑے نال جیڑا کچھ ہویا، میں نہ آنا میں اتھا کوئی انتشار پھیلانا پیا سا، ماڑے وی شیلنگ ہوئی ہے، فائرنگ۔ تساں اک یقین کرو کہ فائرنگ ساڑے پر ہوئی ہے۔ بالکل۔ اساں بڑے ہوئے بچے ہاں۔ اللہ اکبر۔ لیکن ہے کہ جیڑا کچھ ہویا سو دسیا۔ تساں حقیقت دسی ہے نا، نالے جیڑا بندہ میڈیا پر ہونا نا، او بندہ دوواں سائیڈاں کی دسنا ہے، او سنگل سائیڈ کی سپورٹ کدے نہیں کرنا۔ تے باقی ہے کہ تساں نا بہت بہت شکریہ جیڑا اتنا ٹائم دتا، ساڑیاں دعاواں تساں نال ہن۔ تے اللہ تعالیٰ تساں کی اپنے حفظ و امان چ رکھے۔ اے پہاڑیاں اوپر تکن لگے ہوئے ساں، انہاں پہاڑیاں اوپر انہاں نا قبضہ سی۔ اور جس لے اپروں شیلنگ ہونی سی نا، تے اے جیڑے گھر نا، انہاں گھراں نے اندر شیلنگ جانی سی۔ اے جیڑے گھر تساں کی نظر آئی رہے، اتھوں شیل جیڑا نا، انہاں گھراں نے اندر اور فیملیاں وچ وی جانے رہن شیل۔ تے اے جتنا ایریا سی نا اپر والا، اے سارا انہاں جناب اپنے قبضے چ کیتے سی۔ تے ہن اچھو اگے جلنے آں پلا نے اوپر۔ اے ہن پہنچی آئے آں پلا نے اوپر۔ اور ہن اے اس جگہ پر آئی گئے آں جس جگہ کی انہاں کنٹینر لائی کے بند کیتا سی انتظامیہ۔ اور اتھوں اگے ہن روڈ شروع ہوئی جانی ہے۔ اور اتھوں تساں کی بن نا ویو کرانا، اے تکو۔ اے کنٹینر پیا ہویا ہے جیڑا اتھوں ٹاپ اپروں بن سٹیا سی۔ موسم جیڑا ہے نا، او کافی زیادہ خراب ہوئی گیا وا ادھر وی۔ جس طرح میں تساں کی میرپور نا دسیا سی نا بارش، اور اس طرح اے پارلا کنٹینر جیڑا نا مٹی اپروں روڑیا سی نا، او اس جگہ پر پیا وا۔ اے سامنے تکن لگے تساں۔ باقی اے سارا ادھر نا ویو تکو۔ اے ساری صورتحال تساں تکی ہے جناب، پلاک پلے اپروں، اور پلاک نی اتھے نی ساری صورتحال تساں کی دسی ہے۔ جی جناب، اے تساں تکیا ہوا ولاگ اج نا، نیو اپڈیٹ سی تساں کی دتی ہے جناب۔ میرپور نی وی تساں کی صورتحال دسی ہے، موسم نی وی، اور ہن ڈڈیال وچ وی نا جناب بالکل اس ایریے چ نہیری جیڑی ہے پئی گئی ہے، لگنا ہن ادھر وی بارش جیڑی ہے نا تیزی نال ہی ہوسی۔ اور اے ساری صورتحال تساں کی دسی ہے، جیڑے پچھلے تن چار دن توں اس جگہ کی تساں تکنے رہے ہو، لیکن ہے کہ اج الحمدللہ اس سائیڈ پر پرامن ہے ہر چیز، اور میرپور نے اندر وی جیڑا الحمدللہ کسے قسم نی کوئی پریشانی کونی گزشتہ دن توں۔ اور اتھے نی جیڑی ساری صورتحال ہے، تساں کی دسی ہے کہ کس طرح جناب اتھے رکاوٹاں جیڑیاں نے او پیش آئیاں، اور باقی جیڑا ہے، انیس بھائی تساں کی ساری ڈیٹیل دسی ہے کہ اتھے کیا کوئی صورتحال ہوئی ہے، ہر چیز جناب تساں کی اج نے ولاگ دسی ہے۔ تے امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ اس نال اج نے ولاگ توں مکی اجازت دیسو تساں۔ اگر چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔